شیر شیر کرنا ایک ایک شیر قبل ایک شیر سامنے میری اکھا کے سامنے آ گیا مگر شبت رسول میں نے سید سجاد شاہ دے پورے خانوادے مارا سنا کہ میں بھی کس والے نال ہے ملے تیرا ہمیں ملے تیرے راہ میں نوبہ کس لیے موسیٰ ملے سلیکی میری یہ پیکی زبان تے پیکی زبان میں کون بیستا کرویں دا ہے جی تک سبحان اللہ ہی نہ لگے مائی مائے مائی بی بی اے مائی بہن اے مشترکہ رشتے ہوندے نے پیکیاں دی گھر دی کوئی شے آوے نا تو انہوں لکا لکا دے سام سام پہ رکھ دی تے پتراں آکھیا ماں ساڈے ابے دی تے بڑی جاگیر اے ایہدے وال تے توجہ کوئی نہیں تے پیکیاں نے جیڑی شے دتی اے سام ماں کہ تینوں کی پتا تے میرے کول پوچھ کے پیکیاں دی کی قدر سرکی میری مادری زبان ہے میں انہیں میں بےزت کرا دیا بندہ پٹکا ہی بتی بیٹھا ہوا ہے مچھ ہی لائی بیٹھا ہوا ہے پیروں کے بوہے پہ آیا بیٹھا ہوا ہے زبان لائے پچائی بیٹھا ہوا ہے تو بس روڑ دینا پڑا تو ہے لیکن خیر تعمیل کرنی میں شویا شویا پریشان نہیں ہونا میں سادا کا چہرہ دیکھ کے پردہ کھڑا کی دانتے شب رات شب رات آیا لوکی گھر آئے شب رات آیا شب رات آیا لوکی گھر آئے او محمد بخشا جڑے شیر میرا واپس کر دو شیرو میاں صاحب کا شیر سونا پیر
کے لکھاں وچ وچھوڑے